بیر وصیت ائدیرم بالتامیزا، تیشه‌میزه. بیر وصیت ائدیرم بالتامیزا، تیشه‌میزه. هدره گوپسه‌مه‌سین شوکه آتان ریشه‌میزه. سؤزلرین جوهری چیخمیش بوتون اندیشه‌میزه. قلمین جوهری قاندیر، فیکرین جوهری قان. بو فیکیر بوستانیما ظن ائله گیرمیشدی آیی. نه قدر سیلکه‌له‌دیم، دورمادی، دیسکیندی دایی. باشلادیم شعر غزلله سالام عالمده هایی. چون یاتان فیکیرلره بو قلمین اذنی‌دیر دان. دان یعنی سحر. شافاغین یاختی سالار معلوم اولان ایزلره دان. طاقتی چوخلو وئرر توخ زامانی دیزلره قان. تار گئجه باشا چاتاندا چاتاجاق بیزلره نان. گئجه‌نین جوهری داندیر، جسدین جوهری نان. دوز ائله اعمالینی، دوز سؤزه بیر-بیر یارا سن. دوز ائله اعمالینی، دوز سؤزه بیر-بیر یارا سن. حق سؤزو سؤیله‌گینن، گر وورا قلبه یارا سن. یاخچی باخ شعر غزل سطرینه بیر-بیر آرا سن. قلمیم یازسا غلط، ائتمه قبول، اونلاری دان. بالا، بیهوده اییرمه هدره جهره‌لری. کره آیران اولاجاق چوخ چالاسان نهره‌لری. آری اوندا چوخ اولار، بول چوخالا پؤهره‌لری. جسدین مادری جاندیر، آرینین مادری شان. بیر اوتور دجله قیراغیندا، نظر سال گذره. ساتماق اولماز، گؤزلیم، عؤمرو متاهین او زره. سال اؤتن گونلری بیر-بیر اوتوراندا نظره. ائله بیل لشکره بیر-بیر کئچیریک افسر سان. بیر مثل وار ائل ایچینده، گؤرولوب چوخ یوخو یان. بیر مثل وار ائل ایچینده، گؤرولوب چوخ یوخو یان. حقیقت ایسته‌سن هر آن، گؤزلیم، گئت اوخو قان. یالان اولسا بو سؤزوم، ائتمه قبول، تاریخی دان. کیشی‌نین مادری زندیر، چؤره‌یین مادری دن. او زامان کی باش آتاردی بازارا بزّازیمیز، مین هاوالاردا چالاردی توکوموز هم سازیمیز. دولاناردی نازلا ائوده گلین قیزلاریمیز، مغازه قاش-گؤز آتیرمیش سنه، ای کودری جان. مغازه و کودری پارچا آدلاریدیر قدیم. بیلمیرم ائللریمیزده نه قدر تاب اولاجاق. گله‌جک درد وطن ده گؤرونور آب اولاجاق. ائلی غفلتده قویان هر وعده بو خواب اولاجاق. یاتان اولدوزلاریمیز، آچ گؤزونو، بسدیر اویان. سالکین طبعی بو آندا گئنه اولموشدو جوشان. آری تک سؤز آواری باغلادی بو حده بیشان. هر زادین واردی جهاندا اؤزونه برج و نیشان. قلمین عزتی شاندیر، خوروزون عزتی بان.